كان الشرف لي انني يعني ندرب فريق وداد فاس اللي الاسم ديالو سابقو. كان بطريقه فريمون سلسه في جميع الامور. وداد فاس تحتي جبتي النقطه في الصميم بعد التالق في سورتو في لاكوب. بوكو دو جوار كي زيتي كورتيزي بار بوكو ديكيب اللي طلبوهم لي زاجون دخلوا في لي زافير. الوغ لا لقينا لو ديبار دو بليزيور جوار même le transfert de quelques joueurs. يعني حنا لقينا راسنا اوني اوبليجي باش نعوضوا هاد لي جوغ اللي مشاو, سورتو كانوا دي جوغ كلي في ليكيب. بور ما تم التعويض ديالهم باقي لنا بوكو دو بروبليم في لاكس في لا ديفونس اكسيال اللي خصنا نلقاو الحل لهاد المشكل هذا. سينون لي زوتر بوست سون كونكلو. جبنا دي جوغ في نقدروا نقولوا في نفس المستوى ديال اللاعبين اللي مشاو. Et voilà, il nous faut encore plus de travail. C'est un peu plus. En fait, on a une longue concentration en fait, qui nous fait beaucoup de tests, les modèles 15 jours. كان تيمتبوع بواحد التربص في المركز ديال الجيش الملكي اللي مشكورين على الاستقبال وفرونا جميع الظروف. لعبنا فيها كيلكو ماتش. حنا هنا في الاسبوع الاول من التربص اللي غادي يدوم دو سيمين. C'est notre premier match contre une équipe le 4 mars de deuxième division. Parce que nous sommes par rapport à des équipes qui sont le même niveau. Le match qui a quelques points positifs et quelques points négatifs. On va se focaliser sur les points négatifs parce que nous sommes le même. Mais le point le plus primordial, c'est le cas de recrutement dans le Moustara Flax, dans la défense axiale. Voilà. Non, dans les deux sens, je ne sais pas. Le staff, alhamdoulilah, ce sont des gens très compétents, d'accord? Très compétents et passionnés pour le foot. Le message qui est doux, clair, le message qui est doux avec fluidité. On travaille ensemble pour le projet de Wydad Fès. Sinon, il n'y a pas de problèmes avec l'effectif des joueurs. On est presque à complet, sauf Flax, qui est un problème. Sinon, avec l'effectif, on est satisfait du travail qui est déroulé aux Oulad. Même si nous avons besoin de travailler, d'accord. Nous avons besoin de travailler, on essaie de mettre les Oulad pour qu'ils soient dans le niveau dans le jour J du championnat. شوف اللي يفكر اكطوالمون في لي ريزولطا في لي ماتش اميكو سا فو دير سي با زان فوتبالور داكوغ, ما كينتميش للمنظومة ديال كرة القدم. دابا في هاد لا بيريود دو بريباراسيون خصك تقلب على ليفيكتيف ديالك, لي شيما تاكتيك اللي غادي تلعب بهم, بو امبورت لي ريزولطا. نشوفو لي بلو كروند زيكيب في لا فاز دو بريباراسيون, لي ريزولطا ديالهم ما كيكونوش على هوتور. باغ كونتخ في لو شامبيونا كتكون حاجة أخرى. لي ريزولطا في الشامبيونا سي نورمال, محق الجمهور انه يساين دو بون ريزولطا, محق لو كوميتي يطلب النتائج, هادشي علاش هما هنا, سينو ما يكونوش. والمدرب الدور ديالو هو يحاول يحصل على لي ريزولطا. سي سا مارش با سي لا لوا دي فوت. سي سا مارش با خص المدرب يمشي بحالاته, سي كلير. سي توت افيك نو زوبجيكتيف سون كلير دايوغ. Construire une belle équipe, d'accord, qui joue au foot, les tfarrah le jmhour ديال Wydad Fès. نحاولوا l'objectif ديالنا c'est ramener le plus de points في la phase aller. نحاولوا نحصلوا على اكبر عدد من النقاط le plus tôt possible, ونحاولوا نضمنوا البقاء في اقرب وقت ممكن. Une fois c'est fait, ديك الساعه on va négocier match par match, on verra شنو غادي يجيب لنا المكتب ان شاء الله par la suite. الله ان شاء الله vous aurez une belle équipe اللي تفرجوا لها وتكونوا فرحانين بها. Ça va venir par le temps, c'est pas tout de suite, لحقاش خصنا beaucoup de travail, mais ça va venir ان شاء الله.